دے نال دا ساتھی ہے۔ انشاءاللہ اپݨی حاضری پیش کریسی، تساں امداد وی کریسو تے داد وی ݙیسو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھ کے سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک دے جناب۔ صلی اللہ علیک یا یا نور اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ والدین دی شان دے کجھ جملے ذرا توجہ کریسو ذرا۔ ہووے ماء پیو ہوندے ماء پیو آسرا پتراں دا۔ تے نال ہوندے سر دا تاج، ݙوہیں جیندے ہوون دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، پیو ماء کیتے۔ تے حضور کوں ݙے کے لاج۔ ہے وی محنت ٻڈھڑے اماں بابے دی، کھا ٻہندائیں روز اناج۔ اوئے ہے وی محنت ٻڈھڑے اماں بابے دی، کھا ٻہندائیں روز اناج۔ بڑا خوبصورت جملہ ہے، والد دی شان دا ذرا توجہ کریسو۔ ماء جیندی ہووے تاں سکھی زندگی ہے۔ توجہ کریسو، والدہ دی شان دا جملہ ہے ذرا۔ ماء جیندی ہووے تاں سکھی زندگی ہے، تے سکھ زندگی دا ہر پل لڳدا ہے۔ وت ماء ہے ݙکھ کوں جھل گھندی، ݙکھ جݙاں کوئی آ کے ڳل لڳدا ہے۔ او چھڑا ماء دے منہ کوں ݙیکھݨ وے ہک حج دا یار سمل لڳدا ہے۔ او جݙاں ثاقب ماء ہے ٹر ویندی، زندگی دا پتہ ول لڳدا ہے۔ وچھڑن نہ ماواں، ہوئے منگو دعاواں، ماواں ہوندیاں نی ٹھڈیاں چھاواں، منگو دعاواں۔ آخری جملہ ہے، ذرا توجہ کریسو۔ اللہ پاک اماں کوں جنت اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ سوہݨے نبی پاک دا صدقہ، آمین آکھو۔ تے آخری جملہ سݨ کے حاضری مکمل، ذرا توجہ کرنی۔ اوئے برا حال ہویا، او جݙاں دی ماں ٹر ڳئی اے، برا حال ہویا، او جݙاں دی ماں ٹر ڳئی اے، ماں دے بغیر ہݨ سݨدا نہ کوئی اے۔ اوئے ماں دے بغیر ہݨ سݨدا نہ کوئی اے۔ ݙکھڑے میں دل دے او کیکوں سݨاواں، ماواں ہوندیاں نی ٹھنڈیاں چھاواں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ماں پیو آسرا، اوئے ہوندے ماں پیو آسرا پتراں دا، تے نال ہوندے سر دا تاج۔ ݙوہیں جیندے ہوون دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، پیو ماں کیتے، تے حضور کوں ݙے کے لاج۔ ہیوی محنت ٻڈھڑے اماں بابے دی، کھا ٻہندئیں روزانہ جے۔ اوئے ہیوی محنت ٻڈھڑے اماں بابے دی، کھا ٻہندئیں روزانہ جے۔ آخری جملہ ہے، صرف تھوڑا توجہ کریسو۔ ہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں، کیوں جو ساݙے سر دا وارث سئیں ٹر ڳئے۔ جیڑھی رونق ہئی ساݙے ویہڑے وچ، کر سنڄیاں ساریاں جائیں ٹر ڳئے۔ تے پیا جگر اساݙا ݙکھدا ہے، تے لا جگر ساݙے کوں بھئی ٹر ڳئے۔ او نہ خاکی تاج دے بخت۔ چن توݨی ونڄݨا سوکھا ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا توجہ کریسو۔ چن توݨی ونڄݨا سوکھا ہے، تے چن کوں کلمہ پڑھ سڳدن، پتھراں کوں پڑھاوݨا ٻئی ڳالھ اے۔ ساݙی مدد کوئی آوی، حسنین دا نانا ساکوں ماݨ ہے تیݙا، رہی وسدا گھرانا۔ سمجھ آندی پئی؟ اوئے ساݙی مدد کوئی آوی، حسنین دا نانا ساکوں ماݨ ہے تیݙا، رہی وسدا گھرانا۔ او تیݙے ذکر دا صدقہ ساݙے ٻال پئے پلدن۔ یا رسول اللہ، یا رسول اللہ، او تیݙے ذکر دا صدقہ ساݙے ٻال پئے پلدن، تیݙی آل دا صدقہ ݙکھ درد پئے ٹلدن۔ او تیݙی آل دا صدقہ ݙکھ درد پئے ٹلدن۔ ساکوں کافی ہے آقا تیݙے ناں دا خزانہ، ساکوں ماݨ ہے تیݙا، رہی وسدا گھرانا۔ میرے پیر امام سجاد زین العابدین بھائی دا ذکر کریندے پئے ہن۔ انہاں کوں کہیں پچھیا، تہاݙے جسم دے اتے جیڑھا ماس ہے، اے کم کیوں ہے؟ اوں جیڑھا جواب ݙتے، شاعر نے لکھے، ذرا توجہ کریسو، آخری جملہ ذرا۔ کربل توں لا کے شام توڑی تے ہئی ݙاڈھا سفر طویل۔ تاریخ دمشق دی لکھدے رہے، میݙی کنڈ تے او تفصیل۔ تے کئی پنسلاں ٹٹیاں شام دے وچ، تے کئی کاتب تھئے تبدیل۔ ہر ستار دے خرچ ہے خون تھیا، تہوں بدن دے ماس قلیل۔ ساکوں علی دی عین پسند ہے، اللہ اوندی لین پسند ہے۔ کئی توقیر علی یزید دے بارے، پر ساکوں پیر حسین پسند۔ کریجاں ٻوٹیاں لاݨن۔ دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے، منکر کولے مٹھا تھی ڳئے۔ لعاب بلال حضور جو پئیے، کوڑا پاݨی مٹھا تھی ڳئے۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئن، سکے درخت وی پھلݨ پئے ڳئن۔ ہتھ جو لڳن پاک نبی سئیں دے، رات دیاں جھڑیاں ٻلݨ پئے ڳئن۔ تھئے وعدے کوں ترے ݙینہہ آپ نبھا چھوڑے، احدی جانور کول وی کلمہ پڑھوا چھوڑے۔ ہک پیالے کھیر دے نال اشفاق حضور 70 صحابہ کوں رڄا چھوڑے۔ جیندا امتی ہے ہو جیندا امتی ہے۔ حسن جمال حسین دا نانا ہے۔ چار پٹے ذرا توجہ کریسو ذرا۔ صاحب حسن جمال حسین دا نانا ہے، اپݨے آپ مثال حسین دا نانا ہے۔ او جتھ وی کہیں مرد کوں حضور غصہ مارے، سݙ مارے۔ جتھ وی کہیں مجبور حضور کوں سݙ مارے، ایݙا مشکل دا